بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دی اپ ڈیٹ میں کہ کر چھوڑوں، کافی دوست انتظار دے وچ ہن۔ تاں اے وی تہاکوں ݙساواں چا کہ ریٹ جیڑھے وی ہوندن، کوئی خاص رد و بدل جس ویلے تھیندا پئے ہووے تاں اساں دستی کوشش کریندے ہیں، اپ ڈیٹ کریندے ہیں۔ تے ریٹ جس ٹائم رکے پئے ہون یا ہک جا تے رک ونڄن تاں ول اساں جلدی اپ ڈیٹ نہ کریندے، تھوڑے ایں چیز کوں وی ݙے گھدا کرو۔ تاں ریٹ فی الحال کوئی خاص رد و بدل کوئی نہیں تھیا، کوئی تھوڑا بہت رد و بدل تھئے تاں اوندا متبادل تہاکوں ݙسیندے پئے ہیں۔ تاں کیونکہ سولر the rate فی الحال دی پوزیشن جیڑھی ہے تاں او وی تہاکوں ݙسیندے ہیں، کیونکہ ریٹ فی الحال اے آہدن کہ تھوڑے بہوں کمی دا امکان ہے سہی۔ ݙیکھو اللہ بہتری کریسی، کتنا کم تھیندے یا کیا بݨدے۔ فی الحال ݙوجھا ݙینہہ ہے کہ ریٹ the کوئی خاص رد و بدل کوئی نہیں تھیا۔ تاں سب توں پہلے تہاکوں ݙساؤں چا لونجی ہائیمو 6، اڄ دی جیڑھی پوزیشن ساݙے لیے دی رہ ڳئی ہے 575، 80 واٹ، او ہے 55.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 5، او ہے 55 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، او مال پہلے وی اساں آکھ چکے ہیں، اس ٹائم ساݙے لیے دے وچ شارٹ ہے پیا، پی ٹائپ the ہی تے این ٹائپ the ہی جنکو دا۔ تاں او فی الحال جیڑھی ریٹ دی پوزیشن ݙسیندے کھڑن، یا جیندے کولوں کوئی مال آوݨے، کوئی ݙو ݙینہاں تئیں ݙیکھو ہو سڳدے آ ونڄے، تاں 58 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ جیڑھا پی ٹائپ the ہے، او ہے 53 روپے۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین، کینیڈین این ٹائپ the جیڑھا مال ہے، او ہے 55.5 روپے پر واٹ۔ اور پی ٹائپ the جیڑھا مال ہے پیا، او ہے 53 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے دا مال، جے اے دا وی 51 روپے پر what P type the, اور این ٹائپ the جیڑھا ہے، او 55 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے ٹرینا سولر۔ ٹرینا دا وی جیڑھا اڄ the rate ݙسیندے پئن کہ او وی 51 روپے پی ٹائپ اور این ٹائپ 55 روپے۔ باقی ہے ایندے توں علاوہ سوگو تے انوریکس۔ سوگو دا وی اڄ دا جیڑھا ریٹ ہے، او وی 53 روپے اور انوریکس دا 55 روپے پر واٹ، 550 والا مال۔ تاں اے وی تہاکوں ݙساواں چا کہ سوگو دا جیڑھا مال ہے، او 540 دے پرنٹ دے وچ آندے، شیشے دے اندر پرنٹ ہوندے۔ تاں او والا مال۔ باقی ہے، باقی جیڑھا وی کہیں دوست بھائی کوں ضرورت ہوون اے گریڈ دے پینل، انشاءاللہ اوکوں مل ویسن، تاں بہاولپور وی مل ویسن، اگر کہیں دوست کوں ضرورت ہوون تاں ملتان وی مل ویسن، تاں فیصل آباد وی مل ویسن۔ فیصل آباد اتھوں ریٹ تھوڑا زیادہ ہوندے، باقی ملتان تے لیہ اکثر برابر رہ ویندے۔ تاں باقی ایندے توں علاوہ بہاولپور وی روپے کھن دا فرق ہوندے۔ تاں باقی وی مزید جیں دوست کوں ضرورت ہوسن تاں کانٹیکٹ کر گھنسن، انشاءاللہ جتنی رہنمائی ہوسی ضرور کریسوں۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔